اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم طلع البدر علینا طلع البدر علینا طلع البدر علینا من ثنیات الوداع من ثنیات الوداع طلع البدر علینا طلع البدر علینا طلع البدر علینا من ثنیات الوداع من ثنیات الوداع من ثنیات الوداع وجب الشکر علینا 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 مدى اللہ ہدایت مدى اللہ ہدایت مدى اللہ ہدایت مدى اللہ ہدایت المبعوث فينا أيها المبعوث فينا أيها المبعوث فينا جئت بالأمر المطاع جئت بالأمر المطاع وجب الشكر علينا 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 وجب
شکر علینا خدا نے خود کہا قرآن میں، لقد من اللہ علی المؤمنین، خدا نے احسان کر دیا ایمان والوں کا نام لیا کہ سب ان کو نہیں جاتے، ایمان والے ان سے محبت ہے۔ لقد من اللہ علی المؤمنین، خدا نے احسان کر دیا، اپنا احسان جتلاتا ہے خدا، میں نے احسان کیا تم پر۔ کیوں؟ آگے بتایا، اس بات فیہم نے تم میں رسول بنا کے بھیج دیا اور تمہیں بشریت کے حساب سے بھیج دیا تاکہ تم کو مانوس کرنے اچھی طرح سکھائے۔ اور حقیقت خدا جانتا ہے، حقیقت خدا جانتا ہے۔ جیسے اولیاء کا بھی اتفاق ہے کہ نہ جس کو وصال ہوا اس نے بھی نہیں پایا، اور جسے نہیں پایا تو اسے نہیں پایا، جس نے پایا بھی اسے نہیں پایا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ چلیں شکر علینا واجب شکر علینا واجب شکر علینا واجب شکر علینا واجب شکر للہ دائم مدى للہ جو میں کہوں میں ساتھ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد۔ جزا اللہ عنا السید الکریم السید الاعظم سیدنا مولانا محمد صلی اللہ علیہ وسلم ما هو أهل اللهم أبلغه منا السلام واردد علينا كرما وفضلا وإحسانا وعفوا منه السلام واجعل سلامه علينا في الدنيا والآخرة يا أرحم الراحمين أمانا ظاهرا باطنا دائما أبدا من كل سوء ومن كل مكروه ومن كل معصية ومن كل عدو ومن كل مرض ومن كل مصيبة في الدين والدنيا والآخرة في الأهل والجسد والمال والولد والمسلمين أجمعين برحمتك يا أرحم الراحمين آمين۔ اللهم صل صلاة كاملة سلم سلاما تاما على سيدنا عظيمنا مولانا محمد الذي تنحل به العقد إن شاء الله، الذي تنحل به العقد إن شاء الله، الذي تنحل به العقد إن شاء الله، وتنفرج به الكرب إن شاء الله، وتنفرج به الكرب إن شاء الله، وتنفرج به الكرب إن شاء الله۔ يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم آمين۔ صلى الله عليه وعلى آله وصحبه وأزواجه من هلت الديم وما جرت للمذنبين أذيال الكرم وسلم تسليما وشرف وكرم صلى الله عليه وعلى آله وأصحابه وأزواجه من هلت الديم وما جرت للمذنبين أذيال الكرم وسلم تسليما وشرف صلى الله عليه وعلى آله وأصحابه وأزواجه من هلت الديم وما جرت للمذنبين أذيال الكرم وسلم تسليما وشرف وكرم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ فضل یا رب سیدنا محمد
کما ہوا لو کما ہوا لو صلاۃ حبیب